شاہ واہگ، ششمی در، نبشتہ کار اے آر داد۔ انور شاہ ءِ لوگ ءِ کنر ءِ تنکیں ساہگ ءَ آ تہت ءِ سرا نشتگ ات ءُ چیزے نویسگ ءَ ات۔ کش ءَ آئی ءِ ریڈیوے ہم ایر ات کہ بلوچی ءَ جنینے ءِ توار ءَ سوتے پر ات۔ منی پادبرمش ءَ گوں آئی ءَ سر چست کت ءُ منی درہباتی ءُ وش اتک ءَ اوشتات۔ کمے بدار، پہ ترا کرسی یے کاراں۔ داں آ تہا چہ کرسی یے بیاریت، من ہمدا اوشتات ءُ آئی ءِ کاگداں چارگ ءَ اتاں۔ گوشئے آ نبشتگیں سیاہگے ءَ را پہک نویسے ءَ بیتگ۔ من کرسی ءِ سرا نشتاں، آ وتی پیشی جاہ ءَ تہت ءِ سرا نشت۔ من جست کت، کجام کار دست ءَ انت؟ نازک ءِ دومی در سرجم کتگ، لوٹت کہ پہک نویسی بکناں۔ ہمے در ءِ بنگیجی ندارگ ءِ سیل ءَ دلوں بند انت۔ سید ءَ کش ءَ ایریں کاگد چست کت انت، کونڈ ءِ سرا ایر کت انت، وتی نزیک گندیں چشمک چماں کت۔ سرشپ ءَ گواتے ءَ سر کت کہ چہ ماہ ءِ گوش کنگ ءَ رند ترندتر بوت ءُ ہرچنت کہ ماہ برزتر بیان بوت، گوات ءَ پر کنان کت۔ نازک ءِ لوگ واجہ ناہدا میرین کروسانی سیمی بانگ ءَ جانشواں گوانک جت۔ داں ہمدا پہک نویسی کرتگ اوں۔ من مدام ہر کتابے ءِ درے کہ سرجم کناں، یک برے آئی ءَ پہک نویسی کناں، نوں دومی در ءَ دست ءَ زیراں۔ یکے وَ ایش بیت کہ ایشی ءِ دوئیں در گوں من ایر بنت۔ موسم کمے دوبوم ات، نہ سارت ات نہ گرم، بلے سید ءَ شالے وتا پتاتگ ات۔ مرچی چاہ ءِ بندوبست آئی ءَ پیش ءَ چہ کتگ ات۔ ترماسے آئی ءِ دست ءِ گورا گوں دو کوپ ءَ ایر ات۔ من زانت مرچی آ منا ہوٹلے ءَ نہ بارت ءُ وتی درائیں کسہاں ہمدا کنت۔ مرچی من ہوں نیت ہمے کتگ ات کہ چہ آئی ءَ انجمن اصلاح بلوچاں، روتاک جدوجہد ءُ گوادر ءِ ماں پاکستان ءَ ہوار بئیگ ءِ کسہاں جست کناں۔ آ دلمیانگ ات، چاہے ایر بریچیت ءُ منا بدنت۔ من پیش کپت ءُ ترماس چاہی ءِ دست ءَ زرت ءُ پہ وتا ءُ پہ آئی ءَ دو کوپ چاہ ایر ریتک۔ سید ءَ چاہ ءَ گٹے گپت ءُ بچکندان ءَ درائینتی، منی چادر ہم بلوچانی گورا بدنام انت۔ آ ہمے سرپد بنت کہ من لکھنوی ربیدگ ءِ لچہ کارانی پیمیں دابے زرتگ، بلکیں باز ءَ نبشتگ ہم۔ یک مردمے کہ چہ فاضل ءُ آئی ءِ ربیت ءَ دیوانگ بیت، آ چون لکھنوی ربیدگی ءِ کدہ ءَ گوں وتا ہنوش کنت؟ پونز ءَ عینک، لکھنوی کہیب، چادر من کوپگ ءَ، مزن ڈیل، پراہیں پیشانیگ، ہانل ءِ گماں برے سار ءُ برے مست۔ دوشی من گفار ندیم ءِ اے گپاں وانگ ءَ اتاں کہ ترا اے لکھنوی کہیب ءِ باروا جست بکناں۔ آئی ءَ دروازگ ءِ نیمگ ءَ چارت کہ پچ ات ءُ پسے پترتگ ات۔ اے منی دژمن انت ءُ منی بازیں لبز ءُ پگرے وارتگ۔ انگت ءَ سیرگان نہ انت۔ آ چست بیگ ات کہ من پاد اتک ءُ شت ءُ دروازگ بست۔ اے چادر کہ من وتا پتاتگ، اے وَ چادرے، بلوچ بے چادر ءُ لانکیگ ءَ نہ بی۔ ایشی ءَ گوں لکھنؤ ءَ چشیں سیادی یے نیست۔ مرچی ءَ اے چادر ہزاراں ندکار ءُ لچہ کارانی بڈا انت۔ باریں آیاں نوں کجام دہلوی ءُ لکھنوی ربیدگ ءِ نام پر کنگ بوتگ۔ آئی ءَ کمے چشمک کشت ءُ ہمے چادر ءَ گوں ساپ کت ءُ درائینت۔ راستیں گپ اش انت کہ رنج ءِ نادراہی ءَ کہ منی سے ءُ چار رند ءَ ماں بحرین ءَ بر ءُ بین بیتگ ات، سرجن ولکسن ءِ دنیگت اولی بر ءُ بین ءِ درداں چہ من نہ چٹتگ اتاں کہ دو دیمی گمانی ہار پہ من ءَ چاڑک ءَ ات۔ بزاں ہمے ہپتگ ءِ تہا من ءَ دومی رند ءَ بر ءُ بین کنگ بوت۔ دل ءَ بود کرتہ نوکی چہ ہمل ءِ درد ءُ دوراں۔ پدا ملتگ دو دیمی پہ من ءَ گمانی ہاراں۔ ٹپ من ٹپ ءَ پہلیگانی کشگ ءُ پدا مان دیگ ءَ منی راستیں کوپگ جہل اتکگ ات۔ من کرپاس ءِ سرجاوکے زرتگ ات ءُ بگل ءِ چیرا داتگ ات۔ ہمیشی ءِ چیر دئیگ ءَ وت ءَ اے چادر پتاتگ ات، دانکہ کسے ایشی ءَ مگندیت ءُ منی سرا بزگ مکنت۔ من ءَ ہمے کہ کسے منی سرا بزگ بکنت، پہ من ءَ انچش ات کسے ءَ من ءَ زاہے دات، نہ تورتگ ات، بلے منی سرا بزگ بکنت، من ءَ دوست نہ ات۔ آئی ءَ وتی شعر ءِ بندے ونت۔ آزگ انت پکی ءُ زیمیگ، نہ سگ انت پہنات۔ پدا دروازگ ءِ نیمگ ءَ چارت ئے، نزاناں پرچا من ءَ سما بوت کہ آ دگرے ءِ ہم وداریگ انت، بلکیں پمیشکا آئی ءَ دروازگ نہ گپتگ ات کہ کسے کئیت بے برمش ءُ بے توار ءَ بیئیت۔ نی بلے دروازگ بند ات۔ آئی ءِ ترس ہمیش ات کہ پس کاینت، پدا ہوں گپ گپ ءَ چماں چست کنت ءُ ہما نیمگ ءَ چاریت۔ انجمن اصلاح بلوچان ءِ بارہ ءَ کمیں گپ بکن۔ تو ایشی ءِ بارہ ءَ زاناں کتابے ءَ ونتگ یا اشکتگ؟ من اول سرا روسی سیاسی پولکار گنگوفسکی ءِ کتاب کہ اردو ءَ پاکستان کی قومیت ءِ تاکدیم 2015 ہمے گپ دیستگ، بلکیں منا نبشتگیں رنگ ءَ گپ دنیگا ہم یات انت۔ پانچویں دہائی میں روشن خیالی کی بلوچوں کی پہلی انجمن قائم ہوئی۔ ان میں سب سے بڑی انجمن اصلاح بلوچاں 1946 میں ہاشمی صاحب نے قائم کی تھی۔ اے مرد ءَ گوں منی گند ءُ نند ہم بیتگ۔ من کراچی ءَ باں ءُ منی شوہاز ءَ گوادر ءَ کیت۔ شال ءُ اے دمگاں جنان ءَ کراچی ءَ کہ کیت، بانل ءِ بچ ایشی ءَ منی گورا کاریت۔ کئے؟ نادر شاہ عادل؟ ہو، انجمن ءِ سال ہم ہمیش انت۔ ہمے سال ءَ ایشی ءِ بنلاد ایر کنگ بیت۔ باز ءَ نزانتکاری ءَ 948 نبشتگ، آ راست نہ انت۔ اے ہما سال انت کہ مارا والی مسقط ءَ لوٹائینت، من ءُ برک دوئیں رویں۔ برک کئے بیتگ؟ عبدالمجید سہرابی کہ آ زمانگ ءَ عبدالمجید برک ات۔ سید گوشے پدا ترانگے ءَ کپت ءُ آئی ءَ چشمک کشت ءُ دمانکے چم بند کرت انت۔ ہو، چونیں دور ءُ باریگ اتنت۔ زئیپیں توارے ءَ آئی ءَ وتی شعر ءِ اے بند گوشت انت۔ کج انت سید کہ بنالیت پہ تئی درداں، ہما تئی دیمی زر ءُ پدی زر ءُ ہما باتی۔ چتور منالاں گوں دوریں دلاں زہیر نالیں، کہ سیم سستگ انت گلبانگ ءِ پرشتگ انت کمبیل۔ تو ہمینچو کہ منا اے کسہانی جستا کنئے، دو ہمینچو منی ٹپ ہازگ بنت ءُ ہون شنزنت۔ یک برے دلا گوشت، برواں کہ مرچی منی گرنچانی جست ہما اتنت کہ ہر پتینکے ءَ ارس ءُ ایسکارگے گون ات۔ دمانکے ہمے پنچ ءُ شش ءِ تہا اتاں کہ چے بکناں، زاناں مرد سرپد بیتگ ات۔ من و انجمن اصلاح بلوچان ءِ دور ءُ باریگ ءِ اولی روچ ءَ گر داں منی لڈگ ءُ کراچی ءَ روگ ءِ دراہیں کاگد کہ ما سرکار ءَ نبشتگ اتنت، چیزے ہمدا پیتی ءَ بنت، چیزکے من مسقط ءَ برتگ ءُ گوہار زبیدہ ءِ گورا ایر بنت۔ اے گل ءِ کارچی اتنت۔ ما ادا باز ہمبل ءُ سنگت اتیں، چندے ایران ءِ سنگت اتنت کہ چہ اودا جستگ اتنت، گوں ما ہمراہ اتنت۔ اے ہما دور ءُ باریگ ات کہ نہ آپ است ات، نہ لین، نہ دربرجاہ ءُ سپر ءُ پہ راہ ءُ کشکے۔ اے والی ءَ گڑا شمارا دز کمکی نہ کتگ؟ اول سرا جاور اے رنگ ءَ نہ اتنت۔ آئی ءَ وت لوٹتگ ات کہ چاگرد ءُ زند ءِ تہا بدلی یے آرگ بہ بیت۔ رند ءَ چون برٹش ءِ انٹیلیجنس ءَ آئی ءِ گوش پر کتنت کہ اے تئی تہت ءَ چپی کناں۔ گوں ما رند ءَ نہ ٹہت گوں۔ پدا کمے بے توار بوت ءُ وتی دیم ءَ کاگدے اے کپ ءُ آ کپ کتنت ءُ گوش ئے چیزے پٹگ ءَ بہ بیت۔ سگریٹ اش انت۔ تو چون زانت کہ من سگریٹاں پٹگ ءَ آں؟ من بچکندت ءُ پسو دات، بس انچو۔ انجمن اصلاح بلوچان ءَ چہ گیش اشاں روتاک جد ءُ جہد ءَ چہ ترستگ ات۔ زاناں جد ءُ جہد انجمن اصلاح بلوچاں گل ءِ نیمگ ءَ چہ شنگ نہ بوتگ؟ اناں، اے روتاک انجمن ءَ چہ سالے پیش من کشتگ۔ سال ہمیش انت تو بگوش 13 پروری 1945 ءَ۔ ایشی ءِ ہر سہب 12 تاک من کاربن کاپی کرتگ ءُ بازار ءَ جاسب ءَ برتگ ءُ بہا کتگ۔ ایشی ءِ بہا آنہی بوتگ۔ اے روتاک منی چاگردی کارانی دیما برگ ءُ شہر ءِ دیمروی ءَ گہگیری ءِ بنگیجی نیمون ات۔ اشکنگ ءَ ایشی ءَ والی ءِ گوشگ ءِ پدا بند کنگ بیت۔ من ہمیشی ءَ سرپد نہ باں کہ مردم دروگ چون بندنت، گپ چو نہ انت، چو بیت، والی ءَ سرینگ بیت۔ بچکندان ءَ آئی ءَ وتی دستونک ءِ اے شعر ونتنت۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ ددی بی، کسے منزلا جنان انت پہ حسد ءُ کست ءُ کینگ۔ دل ءَ جست گر کہ چی انت بزانت باج ءُ پروش ءِ، برے لشکر ءِ جہینگ، برے توشگ ءِ جہینگ۔ انجمن ءِ دور ءُ باریگ ءَ ما کسے ہوں نہ اشتگ ات کہ اے ایمنیں شہر ءِ تہا کسے دگلگ ءُ سر ءُ سراپے بکنت۔ یک شپے مارا حالا گپت، پرچا کہ ہر دمگ ءَ انجمن ءِ باسک نشتگ اتنت کہ گزروان ءُ برٹش ءِ چندے چاروگ گوں مسٹر وین ءَ نندنت ءُ شراب ورنت، جگہ ءُ کوکار کننت۔ یک شپے نہ، داں ہپتگے ہر شپ اشانی کار ہمے بیت۔ ما گوں وتی چندے سروک ءُ کارگشاداں مردے لٹے زیریت اشانی سرا ارش کنیں۔ ہما شپ ءَ دیم اشانی زد گوں انجمن ءُ جد ءُ جہد ءَ بیت۔ ہمدا کہ رست، آئی ءَ گوشئے رپتگیں ندارگ یک یک ءَ یات اتکنت۔ آئی ءَ سک کندت۔ ہمے کندگ کندگ ءَ آئی ءَ را کلگ ءَ بے وار کت ءُ آئی ءِ چمانی ارس در اتکنت۔ سبزیں دیم سہر ترتگ ات۔ من پاد اتک ءُ کنر ءِ ساہگ ءَ ایریں مٹ ءَ چہ رودے آپ زرت ءُ آئی ءَ دات۔ آئی ءَ گٹے وارت ءُ نیم آپ زرت ءُ دیم ءَ را ششت۔ من ہم وتی جست ءَ را داشت ءُ کمے کنر ءَ را چارت کہ مرگے آئی ءِ سرا نشتگ ات۔ زانت نہ کت چے مرگے، بلے آئی ءِ دلگوش ءُ دیم گوں سید ءَ اتنت۔ ہئو، من گپ ءَ اتاں، کمے اوسپان کن۔ مرگ ءِ نیمگ ءَ چاران آئی ءَ پسو دات، اے درا نیمون انت پہ آنل ءِ نام ءَ۔ کوہنیں ہمراہے مدتے ءَ پد دلمانگ انت، من ءَ پدا نپادانی باہوٹ بہ کنت۔ اے زاناں دوبر جاہ جنت؟ بائدیں پدا سر مہ کشتینے کہ بر ءُ بین ایشی ءَ بن مر کنت، بلے چندے روچ انت من گمان کناں دردے پاداں گران ءُ پیداک انت۔ ہیر، نوں دگہ جوزہ ءُ واہگے ہم پشت نہ کپتگ کہ گلگ بکناں۔ ہمے سید گنج ءِ چاپ ءُ شنگ ءِ واہگ ءَ اے ساہ روت ءُ کیت۔ اے کار بوتیں، من وت آئی ءِ دست گپتگ ات ءُ لوٹائینتگ ات۔ بیا ترا وش اتک کناں۔ یکبرے پدا آ بے توار بوت ءُ مٹ ءِ نیمگ ءَ چارتی کہ من آپ کشتگ ات ءُ دپگر پدا دپ ءَ نہ داتگ ات۔ من آئی ءِ چارگ ءَ چہ سرپد بیتاں کہ آئی ءَ بے رہبندی دوست نہ بیت۔ پاد اتک ءُ مٹ ءِ دپی گپت کہ چو مہ بیت کہ کنر ءِ تاک آئی ءِ تہا بہ کپنت۔ ہئو، گڑا کسہ چش انت کہ 13 اپریل 1946 ءَ من ءَ والی ءَ لوٹائینت۔ آئی ءِ گوشگ ہمیش ات کہ گوادر کسانیں شہرے، مردم درائیں جاورھال ءَ چہ سرپد ءُ سہیگ انت۔ روتاک ءِ کشگ چے مانا داریت؟ گڑا تو چے گوشت؟ من گوشت، من مرچی تئی گوشگ ءِ پدا روتاک ءَ بند بہ کناں، باندا تو گوش ئے انجمن ءَ پیچ ءُ ہلاس کن۔ یک برے ءَ اشاں من ءَ شہرداری ءِ کارگشاد کنگ لوٹ ات، داں من دزگٹ بہ باں ءُ روتاک ءَ کشت مہ کناں۔ اشکنگ ءَ شہرداری ءَ دراہ تئی بگیر ءَ اوشتاتگ اتنت۔ اے گپ راست انت۔ بید ءِ کاودا اللہ بخش ءَ دگہ کس منی نام ءِ گرگ ءَ تیار نہ ات۔ منی بدل ءَ آیاں عبدالخالق زرت۔ اینچو کلگ ءُ جکگ ءَ ابید ہم آئی ءَ سگریٹ ءِ سرا سگریٹے روک کتگ ات۔ آ دلمانگ ات کہ دگہ کوپے چاہ بوارت۔ من چست بوت ءُ پہ آئی ءَ چاہے ریتک ءُ دات۔ اے وہد ءَ کہ من آئی ءَ چاہ یا آپ داتگ ات، آئی ءَ من ءَ سک چارتگ ات۔ آ گپ جنگ ءِ وہد ءَ چمانی توک ءَ چاریت۔ انجمن اصلاح بلوچاں۔ من دلمانگ اتاں کہ نظام شاہ وتی کمپان ءَ من ءَ بدنت۔ اے بنجل ءَ ہمودا بران ءُ ایوک پہ بلوچی ءُ بلوچی زبان زانشی جاہے بکناں۔ اول سرا ما ایوکا چاگرد ءِ سلکاری ءِ دارگ ءُ نوانندگیں مردماں فارسی، اردو ءُ انگریزی ءَ درس دات۔ اول سرا وانوک 28 اتنت۔ ما چہ ہر نودربرے 2 کلدار گپتگ ات۔ ہمے زر استاداں داتگ اتنت۔ رندا ما رستگیناں پہ بزاں نائٹ دربرجاہے ءِ ہم بندوبست کتگ ات۔ بازیں مردمے ءَ بہر زرتگ ات۔ 21 ستمبر 948 ءَ ایشی ءِ بنگیجی دیوان بیت۔ بازیں کاودا ءُ میری ءَ بہر زرتگ ات، بلے اے وہد ءَ مئے ءُ سنگتانی نیام ءَ جاور نہ وش اتنت۔ چہ سلطان ءِ نیمگ ءَ رستگیں 500 کلداراں بازیں جیڑہ ئے پاد کت۔ آئی ءَ اے شعر ءَ گوشان ءَ وتی گپ ءَ را برجاہ داشت۔ اتکگ باریگ لجبریں زر ءِ، دوستی ءُ مہر ءِ دور آسر شت۔ والی ءُ آئی ءِ شہرداری ءِ دست ءُ دپی گوں من چونائیگا وش وش نہ اتنت۔ یک شپے ءَ کاودا اللہ بخش ءَ من ءَ حال دات کہ جاور پہ تو شر نہ انت۔ والی تئی سرا گنجا انت۔ من ءَ ترس انت کہ پہ تو بد ءُ بیرانی ءَ میاریت۔ گہتر انت کہ ملک ءَ یلہ دئے برو۔ آئی ءَ پیسر ءَ چہ ناہدا جامی تیار کتگ ات۔ من دومی شپ ءَ یکدارے ءَ سوار بیت ءُ جیوڑی ءَ اتکاں۔ ادا اوں پہ من ءَ جاور جوان نہ اتنت۔ میلے اتکگ ات، پہ کراچی ءَ سر گپتگ ات۔ من ہم سرانو بیت ءُ کراچی ءَ شتاں۔ من ءَ چہ آئی ءِ کلگ ءَ باز ترستگ ات ءُ نہ لوٹ ات کہ یکیں گین ءَ درائیں کسہاں بیاریت۔ من آئی ءَ موہ دات کہ کمے اوسپان بہ کنت، بلے وت آ نہ لوٹگ ءَ ات کہ بہ ترئیت ءُ آرام بہ کنت۔ کپت جارے کہ جہد پہ سر شت۔ پہ ما دو کشک اتنت۔ یکے ہمیش ات کہ والی ءِ پلہ مرز بہ بئیں، بلے گوادر ءَ گوں مسقط ءَ مجتی ہوار بہ کنت یا استان ءِ ایشی ءَ بہرے بہ کنت۔ ما ہمے اشکتگ کہ شما دیم ءِ مردماں چہ یکے بوتگ ات کہ گوادر پاکستان ءَ دئیگ بہ بیت۔ آئی ءَ بچکندت ءُ یک برے پدا منی نیمگ ءَ ہمے رنگ ءَ چارت، گوشئے من آئی ءِ گپاں کشگ لوٹاں۔ من 949 ءَ ریڈیو کراچی ءَ کار ءَ آں۔ من گوادر ءَ نہ آں، بلے من سرپد آں کہ چے بیگ ءَ انت۔ گوادر ءِ گوں استان ءَ گوں ہوار کنگ ءَ مزنیں زور کوجاہاں جتگ ات۔ بندر ءَ یک ترسے برٹش انٹیلیجنس ءِ ہمیش ات کہ چو مہ بیت گوادر ہندوستان ءِ بہرے بہ بیت۔ اشاں کوجا دیما آورتنت۔ داں بکالاں بیہار بدینت ءُ بتاچین انت۔ بچار، ہما زمانگ ءَ ہم گوادر نامداریں بندنے ات۔ بازینے ءِ چم ایشی ءَ سک اتنت۔ و اے ملک ءِ ترس ہمیش ات کہ ہندوستان ءِ دست ءَ بیت، پہ مارا بید ءِ مرگ ءَ ہچ سر نئیت۔ دومی، اے بندن روزگار ءِ ردا انچو نامدار ات کہ کوجاہاں بکال تشے ہم دوست نہ اتاں۔ بکال وتی مردمگری، ایمانداری ءِ ردا بلوچاں دوست اتاں۔ اے لوٹایاں ما کوجا گوشتگ ات۔ اے استان ءِ بدل ءَ اتاں۔ پدا آ دور ءَ نہ گوادر ءِ والی ءِ کرد و کنش جوان ات، نہ مسقط نندگی جاگہے ات۔ ہمدا رست و آئی ءَ پدا وتی نبشتگیں تاکانی نیام ءَ چیزے چارگ لوٹت۔ من نزانگ ءَ اتاں چے چارگ ءَ انت، پرچا کہ سگریٹ آئی ءِ دیما ایر اتنت، چیا پٹگ ءَ بیت۔ آئی ءَ ہمے تاکانی چیرا کسانیں حساب نبشتگ کتگیں دپترکے درگیتک و تاکاں لیٹینان ءَ جاہے داشت و چیزے چارتی۔ ایوکا بچکندتی و پدا ایر کت۔ ہو، گڑا ما گپ ءَ اتیں کہ اے استان ءَ گوں مردم ءِ ہوار بیگ ءِ بازیں نیمون اتنت۔ یکے ہمے کہ وانگ و زانگ ءِ ادا آسراتی بی، لین و ہاپ بیت، راہ و دگ بی۔ دومی ہمے گپ ات کہ عربانی زوراکی ءَ چہ رکیں و اے استان ءَ گوں گیش آسودگ بئیں۔ من ہما زمانگ ءَ چہ زانتگ ات کہ پہ بلوچ ءَ نہ گہ گہتر انت، نہ کسرک انت۔ یکے مزنیں دست ہما کماشیں سیاست دانانیگ ات کہ آیاں بلوچستان گوں استان ءَ ہوار کتگ ات۔ نوں دلمانگ اتنت کہ گوادر ءَ ہم ببکشاں۔ یک برے پدا آئی ءَ دیم آ نیمگ ءَ ترینت و سک ءَ کلت۔ من ءَ ہمے سما بوت کہ آ ہون شانگ ءَ انت۔ من لوٹت کہ پاد بیاہان و آئی ءَ آپ بدیاں، گوں دست ءِ اشارگ ءَ من ءَ مکنی کت۔ اے کوجایاں کہ من کراچی ءَ ریڈیو ءَ اتاں، من ءَ بند کنائینت انت و ہمے ڈوہ منی سر ءَ مشت کہ من زر وارتگ۔ من بلے سرپد اتاں کہ اے وتی گوادر ءِ بیر ءَ من ءَ گرگ ءَ انت۔ من ہما دور و باریگ ءَ ایوک وتی ڈیھ ءِ گپ جتگ ات۔ الس ءِ تاک ءَ ہما کہ مروچی شمئے راہدربر و راہشون انت، آیاں اے ملک ءِ توسیپ ءَ کونڈے آپ کتگ ات۔ بلے من ہما دور ءَ ہم گوشتگ ات، تاسپیں بوہیری بہائینتگ پہ وتی نام ءَ پکگیں زاہد، بژن پہ تئی گامیشی سر و جون ءَ کہ بریپینیت ڈوڈیں جنایت، بے سمایت چہ گدپاں براتیں، من تیاب کراں کپتگ ورایت۔ من وتی رودپتراں اے دراہیں کسہ نبشتگ انت۔ اے راستیں دروگ و پلینڈی باز بوتگ۔ من زانتگ روچے کیت مارا ہوں اے نیام ءَ دارگ بیت و ہیلنگی جنگ بیت۔ بلے منی رودپتر منی گواہ و شاہد انت۔ کسے اگاں چیر ترینتگاں بلکیں، بلے منی راستی ہمانی تہا ہست و زندگ انت۔ پہ آبدستے ءَ آ پاد اتکگ ات۔ من جیڑگا اتاں کہ چدو گیش آئی ءَ گپ مہ پرمایاں کہ آئی ءِ تب چدو گیش ناساز بیت۔ آ دنیگا واتر نہ بیتگ ات کہ یکے ءَ دروازگ ٹکت۔ من پاد اتک و دروازگ ءِ نیمگ ءَ شتاں۔ لاگر و سبز رنگیں برزیں مردے تہا پترت۔ اینچکا سید ءَ ہم واتر کتگ ات۔ انور، حال کن۔ سائیں، الجوہر واجہ دچار کپتگ ات، تئی جستی کتگ ات، من گوشت لوگ ءَ بیت۔ گوشیت ہپتگے بی منی کتابجاہ ءَ نیاتک۔ من گوشت آ مروچاں نازک ءِ سرا کپتہ۔ ہمے گپ ءَ گوں سید ءَ ٹہک دات۔ تئی گپ رد نہ انت، بلے ادا نازک ءِ سرا کپگ ءِ باز مانا بنت۔ گوشئے من گوں نازک ءَ دگہ ہرابکاری یے کنگ ءَ آں۔ یک برے پدا آئی ءَ ٹہک دات۔ ہیر، ہر حساب ءَ اے کپگ ماناداریں گالردے۔ من نہ لوٹ ات اشانی نیام ءَ گیش بجلاں۔ من سید رخصت کت، درآیگ ءَ اتاں۔ ہمے کہ سید ءَ انور ءِ نام ءَ توار کرتگ ات، من ءَ ہیرت ہیرت ءَ چارگ ءَ ات۔ نہ سید ءَ آئی ءِ بارہ ءَ چیزے گوشت، نہ منی بارہ ءَ آئی ءَ چیزے گوشت۔ من دنیگا پہ دروازگ ءَ دست نہ برتگ ات کہ سید ءَ نشتگیں جاہ ءَ من ءَ گوشت، بیگاہ ءَ من الجوہر ءِ کتابجاہ ءَ کایاں، اگاں وہد رست، ہمودا بیا پدا دیوان دریے کنیں۔ جی۔ من سر سرینت و مدان مدانا در کپتاں۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔